nin meeshaan ha telefoonka dabada ku dhegan makarofonka qof waliba mansabkiisaan ku salaamay. Asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. Hal qodobaan ka hadlaya aniga, dowlad kalena uma socdo, hawiyaan rabaa aniga inaan la hadlo. Jufad waa isbeesaynaya, jufajufaan u kala qaadayaa, jufaba hoosaan u sii gelayaa, marka inaan waqti u helana waa rabaa. Haddii aan qolo birta kula xadgudbana raalli ah la iga ahaado, abaabulaan ka wadeeya maahan, uguma socdo bahalkii. Haddii aan hawiye maylin shay oo geliya miisaanka, midba wuxuu ku liitiya wixii uu ku yahay muunad, marxaladuhu ku sugan yahay anoo milicsadoo baaray, welibana muddo u kuurgalaan muujinahayaa mangaab iyo intaan baran naxwuhu muran ha keeneen. Magaan aan fasiri karin jumladay ururin miinleydu meel dhow aragga iyo nacaska iyo mooga ha u dudo qaar aan murtida dhuuxi karin hay mucaarado. Nin tolkiis manaabayn hayo maahi eed raba, nin ragow micnaha fahm tixdan soo madaahimayo. Murusaduhu waa curad hawiye oo mowqif loo adag, waa miidi karin loon barxamin iyo madhaafaan, waa niman mataa laga dhigtaa mararka qaarkood. Macaamiisha kuma xuma haddaad mudato reerkaas. Martisoorka iyo hiilka waa muunad qaaliya, mada lagu xafiiltamay bahdood kama maqnaadaan. Mirka lagu cilleeyahay waa maal aruursiga. Cishmid xoolo inuu kula murma igu maqaalaa. Intaasi waa majaajilo kaftana, maad nasiina ah. Magudhada ujeedkaygii baan soo matuxayaa. Abees miciye godan iyo dhilqaa maatadii cunay, maanta hura dhaqaalaho bixiya haysmagoogine. Xawaadluhu makaabada hawiye waa mid ka u adag, waa niman mateli kara intay madar istaagaan, waa niman aan tullima waa mergiya dhalasho moogeyn, waa niman ilaah makaniyo guul mataan la ah, waa niman micnayn kara wacyiga maalintaas jira, waa niman dhulkana muda cirkana midha habeenkii, waa niman madada hadalka hela oo afmaalla ah. Muska eedda loo dhigay haddii la ysku wada miiro, masaafir uma roonaa la yidhi mara jidkaas dheer. Martidooda noqo waa inkaar noqotay maama. Intaasi waa majaajilo kaftana, maad nasiina ah. Magudhada ujeedkaygii baan soo mudduxayaa. Dadka madasha yimid iyo hawiye madaxyo weyntiisu, moosinkii Cali Jimcaliya sandhoolu mayle kaa filan. Muddulloodku waa niman qab weyn, waana noo madax. Mayrax soo jireena iyo duub mug iyo taariikh leh, waa niman martaba dhaqan lahaa oo miriirixin, markaan hananay oo gobonnimada nala muhiimsiiyey. May iyo maxaa tiri ninkii mayalka loo dhiibay, ninkii qaranka maaree la yidhi curatay maandeeqe, maroqsiga ninkii diiday ee maaxda yidhi qaybsha, meertadana jideeyaa ahaa oo xeerka noo muday, mihindisyadii SYL dhisay oo magaca dheer keenay, maafiyadii talyaaniga raggii tooday, mihindisyadii SYL dhisay oo magaca dheer keenay maafiyadii talyaaniga raggii tooday yiri maahan mujaahideyntii leegu haldoor muuqda ku lahaa. Majaajilo dareen jiitayaal miiran laga dheehdo, guurow lala madaxa iyo shirib maase iyo heeso, masraxyada dad laga jecel yahay oo loo marxabaynayo murtiduuxyo badan baa ka kacay maahireen gabay. Militariga Soomaaliyeed madaxdii aasaastay, moralkooda quburadii kabciday oo cadowga maashaysay, maarshaalkii ugu sarreeyay ahaa Macalin Daa'uud, farta maqasha lagu tababaro ubadka loo meesho, qoraalkan mahadinay oo dhaxalgalka oo milkiga yaal ah, aqoonyahankii miisaamay bay u mamanaayeen. Waa niman shan madaxweyne helay iyo maxaakiim. Waa niman aan masaafiriin markay talada meershaan. Waa niman aan qaxooti u mahano gaal miciin bidin. Waa niman aan shisheeye u mamayn inay masruufaan. Waa niman aan midig horsano carabi meelayn. Waa niman muqanac ku ah inay midhaha beertaan.
ونمن عد ونمن ونمن مقنع كوه إن المرها بيرتان حتى دمر في مرتوى ولا لما شرتا ونمن أموتشيا ولا المرها الصومال ونمن ونمن أموتشيا ولا المرها الصومال ونمن مبدأ غواشن تيني المدوبان ونمن عد ملب أشوان سبير مجوسين ومرودي رعن تهر فديا قاعدة هنمو ومرودي رعن تهر فديا قاعدة هنمو مخلوق باكيت قال لي حكر أمام ملايان مسكعده وحا لو غوري داي وا كوما غاغاس واحسن موتيو دلع اول اي منن كانتين مقلي وسهلدي با سي فودود لو غومديا مقلي وسفح سهلدي با سي فودود لو غومديا مسؤول كود ور موندا حدو ميديها سيو رقم كوشا خيار يا وح قرض لو ملين هيو لكن مروبه لا ملبسي لو شيغي ملوغنا ادركي سو ما احسن با دره ملو من أدير كيسة أم حسن بعذرة ما دل الظل مذكور تفتيا دي فهم مكان هذه تدل أن مكر جميل فكأركين مرايرها صاد على أنت غار مدوية أنت عن حلش تمرض إيمان موسى مهيان جور مدي على لكم أم بتي قلوب مغيقان مشاكل إيه مركز بيجيب إيه مهدد جيستان أنت سوى مشاكل كفتنا ما دنا سرنا مقدده أنت سوى مشاكل كفتنا أنت سوى مشاكل كفتنا ما هذا نصينا مقولة ذا وشاد كي جيبان سوى متوحي جاي روح مايو روح موجود ما يذا كل كلمة عوز لي كان قبل أروج جبنا ما هن أحوش من رفسار ما هن برنامج سياسي يكو ريه باللغة دليل ماي وعلى ربع كل كتير سامع شو لقى قبنا يا شغاش هو معلمين يا مشايخ ما الفرق كجارين علمهم ماد يدين مفتاح ويفرق وميها مو من يجار ونمن ملايين كبدن مع القبائل معه قبل أي كم مغدان مثير ما ملحن ما أجنية مدق إيه تردية هو سينجو مدق إيه تردية هو سينجو ما تم بلدوينه مغدشة يا شاب الله حس إيه ميرا إيه راسه كوحبة إنتي ملدك تي عرمان ويون مرتيله أوه بحشي مكان قاته أنت سوى مشاكل كفتنا ما دنا صناعة ما قدر لو شيء كي يجيب سوم التحية مجند باع مجند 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 باع هيستقي غير تلقى حرق مديدة ومشكلة قوسر حكومة ما حسن وعيها مركو آخري أو سعر فركود مركو آخري أو سعر فركود ما رسكوها وشيء ما شاء الله قال تعال كبرنا مرتك يده ونمن ميجا دقصدو قيلكم ما يرعى ونمن مواشيدا دقضو مالاح حولها مددر وحد عكرين يبلد كمارمان ملا يبو هود كنا ولان انتو ما تر يخدني مبدأ ادو وقيل ادو محسن دبتشوب مبدأ ادو وقيل ادو محسن دبتشوب ليح قبل بيكون ملايينه حدنا كمان بيح مغضان متلادنا اللو قماء وقلم عم الغيب سجا هود كمان معلولين هدي تلم مليقان مكيلة يبقى يعال عليه يهي مقال كود مكيلة يبقى يعال عليه يهي مقال كود ما هي لقاه بيستان أتقين ميس كحاكدة ما هي لقاه بيستان أتقين ميس كحاكدة ما هي بقى أعال دورة يميدان كرانين منصب كبدقين إنو كوها لي مدن عملين تا مش حردني من كو أما أهر مرأي أما الشيحاء فقموك يا سيدي حسن برسامي مالك هو كعين يا خدموك يا سيدي حسن برسوم مالك هوكري قوندلو قوندلو ملقاها يا تيرادا وادد موندا ونمن متدا اون نوقن قلا مقارسار ونمن مستورتو حشود لوغا دغاي مي مريانتو دو وكعشدان مر استاديس مستحيل يا شباب اللي هيران مريسيا دبولو مقال يا اديس يا تشكتشيغا مو يليا فيلتو مياني يا نيروبي يا حرون تميروغا من دارا يا وش من دارا يا صوف يا وشير مرضي ترتي نوال بي كم عرين انتاس كان مغاتان مرضى بدا قال غالا هدي بيع مشتري توكتو
مصاري يكحل ده هندي أو ملان مالي مبدأ يدد كل الدين هبي معامل يشان مودلة ده حتى حاسدني مرة كوشة كان مودلة ده حتى حاسدني مرة كوشة كان أنت سوى متشكل لك أفترن ما هذا الصناعة ما قدر لو تيت كي يبين سوى متحية مرشعين كتمت هاوشو موش النحر كاغا حبر قدرتو وامد أبي بدن وأنا كلامان هذا الجذور توا من ربي بدن وأنا كلامان وضد عن الأمريكا اللي واحد ما يجي له الدين معروف كي يحيز في هذا اليد هي محبسته وأن من مجيدة بحشون ما لينين ما تضع مرك أي دجال ما جينهم ويش مغلا يعني من يديو عن دمين بيجو عن مذا فقاطا مذا هو عدن جل ما ترى صوم قوني مرك هرب مر لو شيء سنتين ما له حبابا مركي هرمر لو شيء سنتي من حبابا كودي معنا لشاهد بالقوم ملاجا مسلم فيه وعلى قريبين لها قرب مصيان منافق في كده في العوام مكليا ما صبيه ده أسبوع أتر تمي قوم مرادان ما ظلوا فين تينا يسوى الله ما كان صدق ما تبصر متك دبع كجلو مرال كبين من البيوع صيران قلب يا مدوبات إسكت من البيوع صيران قلب يا مدوبات وحبيبي ملكي حول يموت كساعدين ما كران إني هذا المعان هو من عينان ومضنته هرؤوس عيب وقم السوقان ومضنته هرؤوس عيب وقم السوقان الصومالي إني مامولان كوم مشغولان من حيث بلوي إيه وقان ما هنزول ربا عارض عند ماني مدي موسيلات كده عارض عند ماني مدي موسيلات كده ما صدي يتحلاص لروح عن مين كأغبار مسافة إن تصل إلى وحنا وهو مثيرة وحنا سلم هيجان إن أنا معروق أو ضغط ما يفضل وما صعد وحنا أمي ذا شيء مرايات بن شوي إن أنا من هرت يقول مري سوت شيء اسمه رأي اسمه بقى هذا أنا كلام مارمانا وأنا اسمه قال وهو ما أنت سوي هاي تستور ملك جارة أو قال بعد أنهم إحنا يسوع تستور ملك جارة أو قال بعد أنهم إحنا يسوع كل مهريات تقوى حلس ضد أتهي مسؤول كود أحد أن لغو مرمي أحد أن مدن كتشيرين إنتي لغو مدوبة أيو وما بدر نمو نينان أترين ما تدى أديب ما صدو عرور تيادح قلو ما صدو عرور تيادح قلو ما غسن كي غيرك مدفع للم بحو أيوح على لما راحل ململ يحل جيد ململ يا أني هي الجديد مريها أبويك كيمي كلا يسكو مريا أشياء من كل قدر شو مرات يا حبا اللوب قلش مورد الدليل ما قاعد يا عصب الله شدا ملح عرورتي حد بقيق ودنها المدى هيا لقوم مقيقا مسكعدي شغيسا حال كي ميلد وكهشا مسكعدي شغيسا حال كي ميلد وكهشا مهوردان لقحين تلي حقوة ماردي صغوة السلام عليكم ورحمة الله وبركاته.